أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل وسلم وبارك عليه. شيل الله عبد القادر والمدد يا جيلاني، باز الله أبا صالح يا صاحب البرهان. الله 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 عليه توكلوا. أمدادك يا جيلاني نظرة جيلاني، يا أنت الباز رباني شيخ القادر. يا الله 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 عليه توكلوا. أمدادك يا رفاعي نظرة رفاعي، يا شيخي أبو الأرجى راعي شيخي أبو الأرجى راعي أحباب سوفي. يا الله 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 عليه توكلوا. نظرة شيخ الطريق إبراهيم الدسوقي، روح شيخي شفوقي بأنوار الغيب. يا الله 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 عليه توكلوا. أنا ناوي زور البدوي طنطاوي، يا مهما قاموا حاوي هيبة نوراني. يا الله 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 عليه توكلوا. أنتم أسياد الحضراء أقطاب الصوفية، أرجوكم جود بنظراء يا أهل الغوثية. الله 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 عليه توكلوا. يا أكرم الخلق ما بمن ألوذ به سواك عند حلول الحديث العميم. مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم. ولن يضيق رسول الله جاهك بي إذا الكريم
الكريم تحلى باسم منتقم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم فإن من جودك الدنيا وضرتها ومن علومك علم اللوح والقلم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم لا تقنطي من زلة عظمت إن الكبائر في الغفران كالأمم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم لا رحمة ترى حين يقسمها تأتي على حسب العصيان في القسم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم ربي واجعل رجائي غير منعكس لديك واجعل حسابي غير منخرم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم والطف بعبدك في دارين إن له صبرا متى تدعوه مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم والآل والصحب ثم التابعين له أهل التقى والنقى والحلم والكرم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم ونحت عذبات الباني ريح صبا وأطرب العيسى حد العيسي بالنغم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم ثم الرضا عن أبي بكر وعن عمر وعن علي وعن عثمان ذي الكرم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم سعد سعيد زبير طلحة وأبي عبيدة وابن عوف عاشر الكرام مولاي صل وسلم دائما
أبدا على حبيبك خير الخلق كلهم. بسم الله الرحمن الرحيم. سبحان الذي يطلع في شهر ربيع الأول قمر نبي الهدى وأوجد نوره قبل خلق العالم وسماه محمدا وأخرجه في آخر الزمان كما قدر وأبدى وألبسه خلعة الجمال التي لم يلبسها أحدا فولد بوجه النخجل قمرا وفرقدا ألا هو الذي توسل به آدم عليه السلام وافتخر بكونه والدا واستغاث به نوح عليه السلام فنجا من الردى وكان في صلب إبراهيم عليه السلام حين ألقي في النار فعاد وصار لهبها مخمدا ورأت أمه آمنة رضي الله عنها حين حملت به ملائكة السماء مددا ودخل عليها الأنبياء وهم يقولون لها إذا وضعت شمس الفلاح والهدى فسميه محمدا. قال الله عز وجل لقد جاءكم رسول من أنفسكم عزيز عليه ما عنتم حريص عليكم بالمؤمنين رؤوف رحيم. وروي عن النبي صلى الله عليه وسلم أنه قال كنت نورا بين يدي الله عز وجل قبل أن يخلق آدم عليه السلام ب1000 عام يسبح الله ذلك النور وتسبح الملائكة بتسبيحه فلما خلق الله تعالى آدم عليه السلام ألقى ذلك النور في طينته فأهبطني الله في صلب آدم عليه السلام إلى الأرض وجعلني في السفينة في صلب نوح عليه السلام وجعلني في صلب الخليل إبراهيم عليه السلام حين قذف به في النار ولم يزل ينقلني ربي من الأصلاب الكريمة الفاخرة إلى الأرحام الزكية الطاهرة حتى أخرجني الله من بين أبوي ولم يلتقيا على سفاه قط. صلى الله على محمد صلى الله عليه وسلم صلى الله على محمد صلى الله عليه وسلم صلى الله على محمد صلى الله عليه وسلم. أنت تطلع بيننا في الكواكب كالبدور بل وأشرف منه يا سيدي خير النبي. الصلاة على النبي والسلام على الرسول الشفيع الأبطاح والحبيب العربي. أنت أم أم أب ما رأينا فيهما مثل حسنك قط يا سيدي خير النبي. الصلاة على النبي والسلام على الرسول الشفيع الأبطاح والحبيب العربي. أنت منجينا غدا من شفاعتك صفا من لنا مثلك يا سيدي خير النبي. الصلاة على النبي والسلام على الرسول الشفيع الأبطاح والحبيب العربي. ارتكبت على الخطأ غير حصر وعدد لك أشكو
سيدي خير النبي الصلاة على النبي والسلام على الرسول الشفيع الأبطاحي والحبيب العربي. نرجو إلى كأس حوضك للعطاش يوم نشر كتابي يا سيدي خير النبي. لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله محمد رسول الله. هب لنا في القيامة مشفقا واهلنا إضاع يا سيدي خير النبي. لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله محمد رسول الله. على النبي كل وقت دائما لاح نجم في السماء سيدي خير النبي. لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله محمد رسول الله. കുറ്റങ്ങളെല്ലാം നീങ്ങുവാൻ സ്വർഗത്തിലൊന്നായി ചേരുവാൻ നബി തങ്ങളാൽ തുണറബ്ബനാ. ലാ ഇലാഹ ഇല്ലല്ലാഹു ലാ ഇലാഹ ഇല്ലല്ലാഹ് لا إله إلا الله محمد رسول الله. സന്തോഷിക്കുവാൻ കുടുംബങ്ങളിൽ ഗുണം ചെയ്യുവാൻ ഖൈറായ പാതയിൽ നീങ്ങുവാൻ ബദരീങ്ങളാൽ തുണറബ്ബനാ. ലാ ഇലാഹ ഇല്ലല്ലാഹു ലാ ഇലാഹ ഇല്ലല്ലാഹ് ലാ ഇലാഹ ഇല്ലല്ലാഹു മുഹമ്മദുർ റസൂലുള്ളാഹ്. മൗതദ് കൂട്ടിടും ഇബ്ലീസ് കൂസിനെ കാട്ടിടും നേരം ലഈനവനാട്ടുവാൻ നബി തങ്ങളാൽ തുണറബ്ബനാ. ലാ ഇലാഹ ഇല്ലല്ലാഹു ലാ ഇലാഹ ഇല്ലല്ലാഹ് ലാ ഇലാഹ ഇല്ലല്ലാഹു മുഹമ്മദുർ റസൂലുള്ളാഹ്. روي أن آمنة رأت حين وضعته صلى الله عليه وسلم نورا الله له قصور بصرى من أرض الشام. وروي أن آمنة رضي الله عنها قالت لما وضعته مضت عيني لأنظر ولدي فلم أره ثم وجدته في المخدع وهو مقحول مدهون مخطون ملفوف بثوب من الثوب الأبيض ألين من الحرير يفوح الطيب من جنابه فجعلت أنظر إليه وإذا منادي ينادي أخفوف أن أعين الناس. قالت فما كانت غيبته وحضوره إلا كلمه البصر. ولما كنت متحيرة من ذلك إذا بثلاثة نفر قد دخلوا علي كأن وجوههم أقمار وفي يد أحدهم إبريق من الفضة ومع الآخر تشت من الزبرجد الأخضر وفي يد الثالث حريرة بيضاء مطوية فنشرها فإذا فيها خاتم يحير عين الناظرين من شدة نوره. حمل بني وناوله لصاحب التشتيان وأنا أنظر إليه فغسله من ذلك الماء الذي في الإبريق 7 مرات ثم قال لصاحبه اختم بين كتفيه بخاتم النبوة وهو خاتم النبيين وسيد أهل السماوات والأرض أجمعين. وقيل لما ولد خمدت تلك الليلة نار فارسة بعد الظلام ولم تكن خمدت قبل ذلك ب1000 أيام
وارتج إيوان كسرى وسقطت منه 14 شرفة وغالت بحيرة ساوى وأصبحت أصنام الدنيا كلها منكوسة رميت الشياطين من السماء بالشهب الثواقب وانبلج الصبح الحق وبطل ما كان يعمله كل كاذب. روي عن يحيى بن عروة أن نفر من قريش كانوا عند صنم من أصنامهم قد اتخذوا ذلك اليوم عيدا من أيامهم ينحرون فيه الجزور ويأكلون ويشربون قد عقفوا عليه يخوضون ويلعبون فدخلوا عليه ووجدوه مكبوبا على وجهه فأنكروا عند ذلك عليه وردوه إلى حاله فانقلب انقلاب صائر ففعلوا ذلك 3 وهو لا يستقيم. فلما رأوا ذلك أبدوا حزنا وتعلما وأصبح العيد الذي كانوا فيه مهتما. فقال عثمان بن الحويرث ما له قد أكثر التنكس إن هذا لأمر حدث وانشد وقلبه يسلى بالنار. صلى الله على محمد صلى الله عليه وسلم صلى الله على محمد صلى الله عليه وسلم صلى الله على محمد صلى الله عليه وسلم. കേവലം അദ്ദേഹം കേട്ടാൽ പോരാ, നന്നായി തന്നെ ഉറക്ക ചൊല്ലണം. ചൊല്ലൂലേ? ഇൻഷാ അല്ലാഹ് നിങ്ങൾ കേൾക്കണില്ല, ഉറങ്ങിപ്പോയ പോലെ ഉണ്ടല്ലേ. ഇൻഷാ അല്ലാഹ്. അല്ലാഹ് അല്ലാഹ് അല്ലാഹു അല്ലാഹ് അല്ലാഹ് അല്ലാഹു അല്ലാഹ് അല്ലാഹ് അല്ലാഹു അലൈഹി തവക്കലു അല്ലാഹ് അല്ലാഹ് അല്ലാഹു അല്ലാഹ് صفى حوله صناديد من وفد بعيد ومن قربي الله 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 عليه مقلوبا فما ذاك كلنا فمن حزننا قد مات العير بصحبي الله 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 ذنبي الله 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 عليه توكلوا. وإن كنت مغلوبا ونكست صغيرا في الأوثان بسيد ربي الله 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 عليه توكلوا. رد لي مولودي أضاءت بنوره جميع
تسليم وأزكى تحياتي على المصطفى المختار خير البريات ونار جميع الفرس قد خامدت له وقد بات شاه الفرس في أعظام الكرب صلاتها تسليم وأزكى تحياتي على المصطفى المختار خير البريات فأيا على قوسين ارجعوا عن ضلالكم وهبوا إلى الإسلام والمنزل الرحب صلاتها تسليم وأزكى تحياتي على المصطفى المختار خير البريات بسم الله الرحمن الرحيم. فلما آن أوان مولده الكريم وحان مقدمه الشريف العظيم صاح سائس الإشارة بالبشارة لأهل الأرض أجمعين وما أرسلناك إلا رحمة للعالمين. فعند ذلك حفت بأمه آمنة رضي الله عنها الملائكة الأبرار تحجبها بأجنحتها عن عيون الأغيار فوقف عن يمينها ميكائيل عليه السلام وبين يديها جبرائيل عليه السلام ولهم زجل بالتسبيح والتقديس والتهليل للملك الجليل. وأقبلت الحور العين إلى أمه آمنة رضي الله عنها تبشرها بأنها من جميع المخافف آمنة وتنوب عن القوابل البشرية وتبشرها بالسعادة الأبدية والعذرة الكمرية والطلعة المحمدية. أخذها المخاض واشتد بها الآلام فولدت النبي صلى الله عليه وسلم كأنه البدر في تمامه. صلى الله على سيدنا محمد صلى الله عليه وسلم. صلى الله على سيدنا محمد صلى الله عليه وسلم. صلى الله على سيدنا محمد صلى الله عليه وسلم. أشرق البدر علينا فاختفت منه البدور مثل حسنك ما رأينا قد يا وجه سروري. صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد صلى الله عليه وسلم. أنت شمس أنت بدر أنت نور فوق نوري أنت إكسير وغالي أنت مصباح صدوري. صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد صلى الله عليه وسلم. يا حبيب
صلى الله محمد صلى الله عليه وسلم صلى الله على محمد صلى الله عليه وسلم من رأى وجهك يسعد يا كريم الوالدين حوضك صافي المبارك وردنا يوم نشوري صلى الله محمد صلى الله عليه وسلم صلى الله على محمد صلى الله عليه وسلم رأينا العيسى حنت بالسورة إلا إليك والغمام قد أضلت يا رسول الله والملا صلوا عليك يا نبي سلام عليكم يا رسول سلام عليكم يا حبيب سلام عليكم يا رسول الله صلوات الله عليكم وأتاك العود يبكي وتذلل بين يديك واستجارك يا حبيبي يا رسول الله عندك ظبي النفور يا نبي سلام عليكم يا رسول سلام عليكم يا حبيب سلام عليكم يا رسول الله صلوات الله عليكم حينما شدوا المحامل وتنادوا لي الرحيل جئتهم والدمع سائل يا رسول الله قلت قيف لي يا دليل يا نبي سلام عليكم يا رسول سلام عليكم يا حبيب سلام عليكم يا رسول الله صلوات الله عليكم من لي رسائل أيها شوق الجزيل الله نحوها تلك المنازل في العشاء يا والبكور الله يا نبي سلام عليكم يا رسول سلام عليكم الله يا حبيب سلام عليكم صلوات الله عليكم الله كل ما في الكون هام فيك يا باهي الجبين الله ولهم فيك
سلام عليكم صلوات الله عليكم الله عبدك المسكين يرجو فضلك الجم الغفير الله فيك قد أحسنت ظني يا بشير يا نذير الله يا نبي سلام عليكم يا رسول سلام عليكم الله يا حبيب سلام عليكم صلوات الله عليكم أغثني وأجرني يا مجير من السعير يا ضيافي يا ملاذي في ملمات الأمور يا نبي سلام عليكم يا رسول سلام عليكم يا حبيب سلام عليكم صلوات الله عليكم فاز عبد قد تملى وانجلى عنه الهموم فيك يا بدر تجلى فالك الوصف الحسين يا نبي سلام عليكم يا رسول سلام عليكم يا حبيب سلام عليكم صلوات الله عليكم ليس أزكى منك أصلا قط يا جد الحسين فعليك الله صلى دائما طول الدهور يا نبي سلام عليكم يا رسول سلام عليكم يا حبيب سلام عليكم صلوات الله عليكم حسناتي يا رفيع الدرجاتي صلى الله على محمد صلى الله عليه وسلم كفيرا عني ذنوبي واغفرا لي سيئاتي صلى الله على محمد صلى الله عليه وسلم أنت غفار الخطايا والذنوب الموبقات صلى الله على محمد صلى الله عليه وسلم أنت ستار المصابي ومقيل العثرات صلى الله على محمد صلى الله عليه وسلم عليم سري وأخفى مستجيب الدعوات صلى الله على محمد صلى الله عليه وسلم محشر القدر സമയത്തും ഉമ്മത്തി എന്നൂരത്തോരേ സല്ലല്ലാഹു على محمد صلى الله عليه وسلم തങ്ങളെ ശഫാഅത്തല്ലാതെ ഞങ്ങളിലില്ലാത്തണി
صلى الله عليه وسلم ربنا ارحمنا جميعا بجميع الصالحات ربنا ارحمنا جميعا بجميع الصالحات صلى الله على محمد صلى الله عليه وسلم بالمصطفى بلغ مقاصدنا واغفر لنا ما مضى يا واسع الكرم يا ربي بالمصطفى بلغ مقاصدنا واغفر لنا ما مضى يا واسع الكرم يا ربي بالمصطفى بلغ مقاصدنا واغفر لنا ما مضى يا واسع الكرم مولاي صل وسلم دائما أبدا يا رب سيدنا خير الورى سندا حصل مقاصدنا ذا الجود والكرم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم يا ربي آت المنى بحق سيدنا محمد صاحب الآيات والحكم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم يا ربي بالمصطفى وآله شرفا فمن لنا بشفا ذا الجود والكرم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم صلوا على الحبيب اللهم صل وسلم وبارك عليه إن شاء الله. الفاتحة. الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. بسم الله الرحمن الرحيم. ياسين والقرآن الحكيم إنك لمن المرسلين على صراط مستقيم تنزيل العزيز الرحيم لتنذر قوما ما أنذر آباؤهم فهم غافلون لقد حق القول على أكثرهم فهم لا يؤمنون إنا جعلنا في أعناقهم أغلالا فهي إلى الأذقان فهم مقمحون وجعلنا من بين أيديهم سدا ومن خلفهم سدا فأغشيناهم فهم لا يبصرون وسواء عليهم أأنذرتهم أم لم تنذرهم لا يؤمنون إنما تنذر من اتبع الذكر وخشي الرحمن بالغيب فبشره بمغفرة وأجر كريم.
إنا نحن نحيي الموتى ونكتب ما قدموا وآثارهم وكل شيء أحصيناه في إمام مبين واضرب لهم مثلا أصحاب القرية إذ جاءها المرسلون إذ أرسلنا إليهم 2 فكذبوهما فعززنا بثالث فقالوا إنا إليكم مرسلون قالوا ما أنتم إلا بشر مثلنا وما أنزل الرحمن من شيء إن أنتم إلا تكذبون قالوا ربنا يعلم إنا إليكم لمرسلون وما علينا إلا البلاغ المبين قالوا إنا تطيرنا بكم لئن لم تنتهوا لنرجمنكم وليمسنكم منا عذاب أليم قالوا طائركم معكم أئن ذكرتم بل أنتم قوم مسرفون وجاء من أقصى المدينة رجل يسعى قال يا قوم اتبعوا المرسلين اتبعوا من لا يسألكم أجرا وهم مهتدون وما لي لا أعبد الذي فطرني وإليه ترجعون أأتخذ من دونه آلهة إن يردني الرحمن بضر لا تغني عني شفاعتهم شيئا ولا ينقذون إني إذا لفي ضلال مبين إني آمنت بربكم فاسمعون قيل ادخل الجنة قال يا ليت قومي يعلمون بما غفر لي ربي وجعلني من المكرمين وما أنزلنا على قومه من بعده من جند من السماء وما كنا منزلين إن كانت إلا صيحة واحدة فإذا هم خامدون يا حسرة على العباد ما يأتيهم من رسول إلا كانوا به يستهزئون ألم يروا كم أهلكنا قبلهم من القرون أنهم إليهم لا يرجعون وإن كل لما جميع لدينا محضرون وآية لهم الأرض الميتة أحييناها وأخرجنا منها حبا فمنه يأكلون وجعلنا فيها جنات من نخيل وأعناب وفجرنا فيها من العيون ليأكلوا من ثمره وما عملته أيديهم أفلا يشكرون سبحان الذي خلق الأزواج كلها مما تنبت الأرض ومن أنفسهم ومما لا يعلمون وآية لهم الليل نسلخ منه النهار فإذا هم مظلمون والشمس تجري لمستقر لها ذلك تقدير العزيز العليم والقمر قدرناه منازل حتى عاد كالعرجون القديم لا الشمس ينبغي لها أن تدرك القمر ولا الليل سابق النهار وكل في فلك يسبحون وآية لهم أنا حملنا ذريتهم في الفلك المشحون وخلقنا لهم من مثله ما يركبون وإن نشأ نغرقهم فلا صريخ لهم ولا هم ينقذون إلا رحمة منا ومتاعا إلى حين وإذا قيل لهم اتقوا ما بين أيديكم وما خلفكم لعلكم ترحمون وما تأتيهم من آية من آيات ربهم إلا كانوا عنها معرضين وإذا قيل لهم أنفقوا مما رزقكم الله قال الذين كفروا للذين آمنوا أنطعم من لو يشاء الله أطعمه إن أنتم إلا في ضلال مبين ويقولون متى هذا الوعد إن كنتم صادقين ما ينظرون إلا صيحة واحدة تأخذهم وهم يخصمون فلا يستطيعون توصية ولا إلى أهلهم يرجعون ونفخ في الصور فإذا هم من الأجداث إلى ربهم ينسلون قالوا يا ويلنا من بعثنا من مرقدنا هذا ما وعد الرحمن وصدق المرسلون إن كانت إلا صيحة واحدة فإذا هم جميع لدينا محضرون
فاليوم لا تظلم نفس شيئا ولا تجزون إلا ما كنتم تعملون إن أصحاب الجنة اليوم في شغل فاكهون هم وأزواجهم في ظلال على الأرائك متكئون لهم فيها فاكهة ولهم ما يدعون سلام قولا من رب رحيم وامتازوا اليوم أيها المجرمون ألم أعهد إليكم يا بني آدم ألا تعبدوا الشيطان إنه لكم عدو مبين وأن اعبدوني هذا صراط مستقيم ولقد أضل منكم جبلا كثيرا أفلم تكونوا تعقلون هذه جهنم التي كنتم توعدون اصلوها اليوم بما كنتم تكفرون اليوم نختم على أفواههم وتكلمنا أيديهم وتشهد أرجلهم بما كانوا يكسبون ولو نشاء لطمسنا على أعينهم فاستبقوا الصراط فأنى يبصرون ولو نشاء لمسخناهم على مكانتهم فما استطاعوا مضيا ولا يرجعون ومن نعمره ننكسه في الخلق أفلا يعقلون وما علمناه الشعر وما ينبغي له إن هو إلا ذكر وقرآن مبين لينذر من كان حيا ويحق القول على الكافرين أولم يروا أنا خلقنا لهم مما عملت أيدينا أنعاما فهم لها مالكون وذللناها لهم فمنها ركوبهم ومنها يأكلون ولهم فيها منافع ومشارب وفلا يشكرون واتخذوا من دون الله آلهة لعلهم ينصرون لا يستطيعون نصرهم وهم لهم جند محضرون فلا يحزنك قولهم إنا نعلم ما يسرون وما يعلنون أولم يرى الإنسان أنا خلقناه من نطفة فإذا هو خصيم مبين وضرب لنا مثلا ونسي خلقه قال من يحيي العظام وهي رميم قل يحييها الذي أنشأها أول مرة وهو بكل خلق عليم الذي جعل لكم من الشجر الأخضر نارا فإذا أنتم منه توقدون أوليس الذي خلق السماوات والأرض بقادر على أن يخلق مثلهم بلى وهو الخلاق العليم إنما أمره إذا أراد شيئا أن يقول له كن فيكون فسبحان الذي بيده ملكوت كل شيء وإليه ترجعون بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل أعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق إذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد بسم الله الرحمن الرحيم قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس الحمد لله رب العالمين اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا ومولانا محمد رحم الراഹിമായ കരുണാവാരിധിയായ അല്ലാഹ് ഈ സദസ്സ് നീ കബൂൽ ചെയ്യണേ റഹ്മാനേ നിന്റെ വിശുദ്ധ ഖുർആൻ പാരായണം
പാരായണം ചെയ്തതും താജ്ദാരേ മദീന സർവരേ ആലം സർക്കാരെ ദു ആലം നൂറേ മുജസ്സം മുഹമ്മദുർ റസൂലുള്ളാഹ് സല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലമ തങ്ങളുടെ മദ്ഹുകൾ പാടിയതും പറഞ്ഞതും നീ ഞങ്ങളിൽ നിന്ന് സ്വീകരിക്കണേ അല്ലാഹ്. ഇതിന്റെ മിസ്ൽ സവാബ് ഹബീബായ സയ്യിദുനാ റസൂലുള്ളാഹ് സല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലമ തങ്ങളുടെ ഹദ്റത്തിലേക്കും മറ്റ് സ്വാലിഹീങ്ങളുടെ ഹദ്റത്തിലേക്കും നീ എത്തിക്കണേ അല്ലാഹ്. മഹാനായ ബാപ്പു ഉസ്താദിന്റെ ഹദ്റത്തിലേക്ക് നീ എത്തിക്കണേ അല്ലാഹ്. അവരുടെ നദറ കൊണ്ട് ഞങ്ങളെ നീ അനുഗ്രഹിക്കണേ അല്ലാഹ്. ഈ സദസ്സ് സ്വീകരിക്കണേ അല്ലാഹ്. ന്യൂനതകൾ അദബുകേടുകൾ സംഭവിച്ചിട്ടുണ്ടെങ്കിൽ അതെല്ലാം പരിഹരിച്ച് നീ ഞങ്ങളിൽ നിന്ന് ഖബൂൽ ചെയ്യണേ അല്ലാഹ്. ഈ സദസ്സിന്റെ ബറക്കത്ത് കൊണ്ട് ഞങ്ങളിൽ നിന്ന് സംഭവിച്ചു പോയ പാപങ്ങളെല്ലാം നീ പൊറുക്കണേ അല്ലാഹ്. അറിഞ്ഞും അറിയാതെയും രഹസ്യമായും പരസ്യമായും ചെറുതും വലുതുമായ ധാരാളം പിഴവുകൾ ഞങ്ങളിൽ നിന്ന് സംഭവിച്ചിട്ടുണ്ട് അല്ലാഹ്. നീ പൊറുക്കണേ തമ്പുരാനെ. കൈവെടിയല്ലേ അല്ലാഹ്. നീ പൊറുത്തു നൽകണേ അല്ലാഹ്. നീ പൊറുത്തു തന്നില്ല എങ്കിൽ നിന്റെ നരകത്തിലെ വിറക് കഷ്ണങ്ങളാണ് അല്ലാഹ്. നീ പൊറുക്കണേ അല്ലാഹ്. ഗഫ്ഫാറുദ്ദുനൂബായ തമ്പുരാനെ, ഞങ്ങളുടെയും ഞങ്ങളുടെ ഉസ്താദുമാരുടെയും മാതാപിതാക്കളുടെയും ശിഷ്യന്മാരുടെയും ഞങ്ങളുമായി ബന്ധപ്പെട്ടവരുടെയും പാപങ്ങൾ നീ പൊറുക്കണേ അല്ലാഹ്. യാ റബ്ബനാ യാ റബ്ബനാ. മനസ്സിന് സമാധാനമില്ലാതെ മനുഷ്യർ നെട്ടോട്ടമോടുകയാണ്. സമാധാനമുള്ള ഖൽബ് നൽകണേ അല്ലാഹ്. എത്ര വലിയ കോടീശ്വരനായിട്ടും സമാധാനമില്ലെങ്കിൽ പിന്നെ എന്താണ് റബ്ബേ കാര്യമുള്ളത്? പടച്ചവനെ സമാധാനം നൽകണേ അല്ലാഹ്. ശാന്തി നൽകണേ അല്ലാഹ്. യാ റബ്ബനാ ടെൻഷൻ ഫ്രീ ആയ ഖൽബ് നൽകണേ അല്ലാഹ്. ഒന്ന് സമാധാനത്തോടെ കിടന്നുറങ്ങിയിട്ട് നാളുകളേറെയായെന്ന് പറഞ്ഞ് ദുആ കൊണ്ട് വസിയ്യത്ത് ചെയ്തവരുണ്ട്. സമാധാനത്തോടെ ഒന്ന് കിടന്നുറങ്ങാൻ ഞങ്ങൾക്ക് സൗഭാഗ്യം നൽകണേ അല്ലാഹ്. അർഹമുർ റഹീമായ കരുണാവാരിധിയായ റബ്ബേ, ഞങ്ങളിൽ ഞങ്ങളുമായി ബന്ധപ്പെട്ടവരിൽ ദുആ കൊണ്ട് വസിയ്യത്ത് ചെയ്തവരിൽ പലരും അസുഖബാധിതരാണ് അല്ലാഹ്. ആജിലും കാമിലുമായ സൗഖ്യം നൽകണേ അല്ലാഹ്. നീ പരിപൂർണ ശിഫ നൽകണേ അല്ലാഹ്. മാറാ രോഗങ്ങളെ തന്ന് പരീക്ഷിക്കല്ലേ അല്ലാഹ്. ക്യാൻസർ നൽകല്ല അല്ലാഹ്. ട്യൂമർ നൽകല്ല അല്ലാഹ്. അത്തരം അസുഖങ്ങളെ കൊണ്ട് പ്രയാസപ്പെടുന്നവരുണ്ടെങ്കിൽ ഈ സദസ്സിന്റെ ബറക്കത്ത് കൊണ്ട് നീ പരിപൂർണ ശിഫ നൽകണേ അല്ലാഹ്. നീ പരിപൂർണ ശിഫ നൽകണേ തമ്പുരാനെ. റഹീമായ റബ്ബേ, പലവിധ വേദനകൾ കൊണ്ട് പ്രയാസപ്പെടുന്നവരുണ്ട്. ഷുഗർ കൊണ്ട്, പ്രഷർ കൊണ്ട്, കൊളസ്ട്രോൾ കൊണ്ട്, മൈഗ്രെയിൻ കൊണ്ട് ബുദ്ധിമുട്ടുന്നവരുണ്ട്. എല്ലാ പ്രയാസങ്ങളും നീ അകറ്റണേ അല്ലാഹ്. മരിക്കുവോളം നിനക്ക് നിന്ന് നിസ്കരിക്കാനുള്ള ആഫിയത്ത് നൽകണേ അല്ലാഹ്. പടച്ചവനെ, ഞങ്ങളെ നീ തളർപ്പിക്കളയല്ലേ അല്ലാഹ്. സ്വന്തം മക്കള് പോലും മറപ്പോടെ വെറുപ്പോടെ നോക്കുന്ന രോഗങ്ങൾ തരല്ലേ അല്ലാഹ്. അർദലുൽ ഉംറിലേക്ക് നീ എത്തിക്കല്ലേ അല്ലാഹ്. യാ റബ്ബനാ, ഞങ്ങൾക്ക് ആഫിയത്ത് നൽകണേ അല്ലാഹ്. ആഫിയത്തുള്ള ദീർഘായുസ് നിന്റെ ത്വാഅത്തിലായി നൽകണേ അല്ലാഹ്. റഹമുർ റഹീമായ കരുണാവാരിധിയായ റബ്ബേ, ഞങ്ങളുടെ കുടുംബങ്ങളിൽ നീ വിശാലത ചെയ്യണേ അല്ലാഹ്. ഐക്യം നിലനിർത്തണേ അല്ലാഹ്. വിശിഷ്യ ഈ കുടുംബത്തിൽ ഐക്യം നിലനിർത്തണേ അല്ലാഹ്. ഛിദ്രതകളിൽ നിന്ന് കാവൽ നൽകണേ അല്ലാഹ്. എല്ലാ കെട്ടുറപ്പും നൽകി അനുഗ്രഹിക്കണേ അല്ലാഹ്. റഹമുർ റഹീമായ കരുണാവാരിധിയായ റബ്ബേ, പടച്ചവനെ, ഞങ്ങളുടെ പൊന്നുമക്കൾ ഞങ്ങളുടെ പ്രതീക്ഷകളാ. ശോഭനമായ ഭാവി നൽകണേ അല്ലാഹ്. ശോഭനമായ ഭാവി നൽകണേ അല്ലാഹ്. ഉന്നതങ്ങളെ എത്തിപ്പിടിക്കാൻ സൗഭാഗ്യം നൽകണേ അല്ലാഹ്. പഠനങ്ങളിൽ പരീക്ഷകളിൽ ഉന്നത വിജയം നൽകണേ അല്ലാഹ്. നല്ല ഓർമ്മശക്തിയും ബുദ്ധിശക്തിയും നീ നൽകണേ അല്ലാഹ്. മദ്യത്തിനും മയക്കുമരുന്നിനും അടിമകളായി പോകുന്ന സന്താനങ്ങളാക്കല്ലേ അല്ലാഹ്. ഉമ്മാടെ നെഞ്ചിന് നേരെ കാലുയർത്തി ചവിട്ടുന്ന മക്കളാക്കല്ലേ അല്ലാഹ്. മാതാപിതാക്കളോട് അദബുള്ള മക്കളാക്കണേ അല്ലാഹ്. ഞങ്ങളുടെ കണ്ണുകളിൽ നിന്നവർ മറഞ്ഞാലും നിന്റെ കാഴ്ചയിൽ നിന്നവർ മറയുന്നില്ലല്ലോ അല്ലാഹ്. കാവലേകണേ അല്ലാഹ്. സുഹാബുൽ ബദരീങ്ങളുടെ നദറ നൽകണേ അല്ലാഹ്. അർഹമുർ റഹീമായ കരുണക്കടലായ കരുണാവാരിധിയായ റബ്ബേ, സിഹർ കൊണ്ട്, ഐൻ കൊണ്ട് പ്രയാസപ്പെടുന്നവരുണ്ട്. എല്ലാ സിഹറുകളും നീ ബാത്തിലാക്കണേ അല്ലാഹ്. എല്ലാ
ഖൈറും ശർറും നിന്നിൽ നിന്നാണല്ലോ അല്ലാഹ്. ഹബീബേ ഖുദാ മുഹമ്മദുർ റസൂലുള്ളാഹ്, മുഹമ്മദുർ റസൂലുള്ളാഹ്, ലോകത്തിന്റെ നേതാവ് മുഹമ്മദുർ റസൂലുള്ളാഹ്, മദീനയുടെ രാജകുമാരനെ മുസ്തഫ സല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലം തങ്ങളുടെ ബറക്കത്ത് കൊണ്ട് സിഹറുകൾ കണ്ണേറുകൾ നീ ബാത്തിലാക്കണേ അല്ലാഹ്. പടച്ചവനെ ഹബീബായ തങ്ങളെ കൊണ്ടാണല്ലോ ഞങ്ങൾ ചോദിക്കുന്നത്, നീ തട്ടിക്കളയല്ലേ അല്ലാഹ്, നീ തട്ടിക്കളയല്ലേ അല്ലാഹ്. ഹബീബല്ലാതെ ഞങ്ങൾക്കൊരു വസീലയില്ല അല്ലാഹ്, നീ സ്വീകരിക്കണേ അല്ലാഹ്. ഞങ്ങളെ ഖൽബ് നീ നന്നാക്കണേ അല്ലാഹ്. ഹറാമുകളുടെ കൂമ്പാരമാണ് അല്ലാഹ്, തോന്നിയവാസങ്ങളും ഹറാമുകളും നിറഞ്ഞ ഖൽബാണ് അല്ലാഹ്. നിന്റെ നൂറാനിയത്ത് കൊണ്ട് പ്രകാശപൂരിതമാക്കണേ അല്ലാഹ്. നിന്റെ ഹബീബായ സയ്യിദുനാ റസൂലുള്ളാഹ് സല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലമ തങ്ങളോടുള്ള അതിരറ്റ മഹബ്ബ നൽകണേ അല്ലാഹ്. അർഹമുർ റഹീമായ റബ്ബേ, തെറ്റുകളിലേക്ക് ആർത്തിയോടെ കടന്നു ചെല്ലുന്ന ഖൽബാക്കല്ലേ അല്ലാഹ്. ഹബീബായ തങ്ങളോടുള്ള മദ്ഹ്, ആ മഹബ്ബത്ത് തെറ്റുകളിലേക്ക് അടുക്കുന്നതിൽ നിന്ന് ഞങ്ങളെ തടയുന്ന വണ്ണം നീ ഞങ്ങളെ നന്നാക്കണേ അല്ലാഹ്. അർഹമുർ റഹീമായ കരുണക്കടലായ റബ്ബേ, ഞങ്ങളുടെ തൊഴിലുകളിൽ ബറക്കത്ത് ചൊരിയണേ അല്ലാഹ്. ഖൈറായ ഹലാലായ വരുമാനം നൽകണേ അല്ലാഹ്. പടച്ചവനെ കടബാധ്യതകളെല്ലാം നീ ഏറ്റെടുക്കണേ അല്ലാഹ്. എത്ര വലിയ കടമാണെങ്കിലും നിന്റെ ഖജനാവ് വിശാലമാണല്ലോ അല്ലാഹ്. കടക്കാരുടെ മുമ്പിൽ ഞങ്ങളെ നീ നാണം കെടുത്തല്ലേ അല്ലാഹ്. അർഹമുർ റഹീമായ കരുണക്കടലായ റബ്ബേ, നിന്റെ കാരുണ്യത്തിലല്ലാതെ ഞങ്ങൾക്ക് പ്രതീക്ഷയില്ല അല്ലാഹ്. എത്ര വലിയ സമ്പന്നനെയും ദരിദ്രനാക്കാൻ നിനക്കൊരു നാനോ സെക്കൻഡ് പോലും വേണ്ടല്ലോ അല്ലാഹ്. ഞങ്ങളെ ദാരിദ്ര്യത്തിന്റെ പടുകുഴിയിലേക്ക് വലിച്ചെറിയല്ലേ അല്ലാഹ്. പടച്ചവനെ ഇസ്സത്ത് നൽകണേ അല്ലാഹ്, അഭിമാനം നൽകണേ അല്ലാഹ്. നിന്നെ മറന്നു പോകാത്ത ഐശ്വര്യം ഞങ്ങൾക്ക് നീ നൽകണേ അല്ലാഹ്. അർഹമുർ റഹീമായ റബ്ബേ, നീ ഞങ്ങളെ സ്വീകരിക്കണേ അല്ലാഹ്. ഞങ്ങളുടെ പൊന്നുമക്കൾ വിവാഹപ്രായമെത്തിയവരുണ്ട്, അനുയോജ്യരായ ഇണകളെ നൽകണേ അല്ലാഹ്. പടച്ചവനെ ജോലിയില്ലാത്തവരുണ്ട്, ഖൈറായ തൊഴിൽ നൽകണേ അല്ലാഹ്. പഠനങ്ങളിൽ മറ്റു മേഖലകളിൽ നീ പുരോഗതി നൽകണേ അല്ലാഹ്. സന്താനങ്ങളില്ലാതെ വേദനിക്കുന്നവരുണ്ട്, വന്ധ്യവയോധികനായിരുന്നപ്പോഴും ഇബ്രാഹിം അലൈഹിസ്സലാമിന് സന്താനത്തെ നൽകിയ അല്ലാഹ്. നിനക്കിതെല്ലാം നിസാരമാണല്ലോ റബ്ബേ. സാലിഹീങ്ങളായ സന്താനങ്ങളെ നൽകണേ അല്ലാഹ്. അവരുടെ കണ്ണുനീർ നീ തുടയ്ക്കണേ അല്ലാഹ്, നീ കണ്ണുനീർ തുടയ്ക്കണേ അല്ലാഹ്. അർഹമുർ റഹീമായ കരുണാവാരിധിയായ റബ്ബേ, മരിക്കുവോളം സുന്നത്ത് ജമാഅത്തിലായി ജീവിച്ച് അഹ്ലുസുന്ന വൽ ജമാഅയിലായി ഈ ലോകത്ത് നിന്ന് വിട പറയാൻ ഞങ്ങൾക്ക് നീ സൗഭാഗ്യം നൽകണേ അല്ലാഹ്. ഞങ്ങളുടെ ഖൽബിനെ ബിദ്അത്തിലേക്ക് തെറ്റിക്കല്ലേ അല്ലാഹ്. ഈമാനിന് ബലം നൽകണേ അല്ലാഹ്, ഇസ്തിഖാമ നൽകണേ അല്ലാഹ്. നിന്റെ മശായിഖന്മാരുടെ തർബിയ നൽകണേ അല്ലാഹ്. അവരുടെ ഖദമിലായി ജീവിക്കാൻ നീ സൗഭാഗ്യം നൽകണേ അല്ലാഹ്. അർഹമുർ റഹീമായ റബ്ബേ, ഞങ്ങളിൽ നിന്ന് വിട പറഞ്ഞ മാതാപിതാക്കൾ, ബന്ധുമിത്രാദികൾ, പഠിച്ചവനെ ഞങ്ങളിൽ നിന്ന് വിട പറഞ്ഞ ആരെല്ലാം ഉണ്ടോ, വിശിഷ്യ ഞങ്ങൾ ആരുടെ പേരിലാണോ ഒരുമിച്ച് കൂടിയിട്ടുള്ളത്, ആ പ്രിയപ്പെട്ട മാതാവും പിതാവും അല്ലാഹുവേ എല്ലാവർക്കും മഗ്ഫിറത്ത് നൽകണേ അല്ലാഹ്, മർഹമത്ത് നൽകണേ അല്ലാഹ്. പഠിച്ചവനെ ഞങ്ങളുടെ മാതാപിതാക്കളിൽ പലരും ഈ ദുനിയാവിൽ ഒരുപാട് വേദനകൾ അനുഭവിച്ചവരാ. ഖബറിലെങ്കിലും നീ സുഖം നൽകണേ അല്ലാഹ്, സന്തോഷം നൽകണേ അല്ലാഹ്, വിശാലത നൽകണേ അല്ലാഹ്, പ്രകാശപൂരിതമാക്കണേ അല്ലാഹ്. അർഹമുർ റഹീമായ റബ്ബേ, ഞങ്ങളുടെ മാതാപിതാക്കളെ നീ അദാബിലാക്കല്ലേ അല്ലാഹ്. അവർ ഞങ്ങളോട് കരുണ ചെയ്തതുപോലെ നിന്റെ കാരുണ്യം അവരുടെ മേൽ നീ സദാ വർഷിക്കണേ അല്ലാഹ്. യാ റഹ്മാനു യാ അല്ലാഹ്, യാ റഹീമു യാ അല്ലാഹ്.
റഹ്മുർ-റഹീമായ റബ്ബേ, ജീവിച്ചിരിക്കുന്ന മാതാപിതാക്കൾക്ക് ആഫിയത്തുള്ള ദീർഘായുസ് കൊടുക്കണേ അല്ലാ. പടച്ചവനെ, മരണപ്പെട്ടു പോയ ഉമ്മയുടെയും ഉപ്പയുടെയും പേരിൽ അവരുടെ സന്താനങ്ങൾ ചെയ്തു തീർത്ത നന്മകളെല്ലാം സ്വീകരിക്കണേ അല്ലാ. അതിന്റെ ഫലമെന്നോണം അവർക്ക് ഖബറിൽ സ്വർഗീയ അനുഭൂതികൾ നൽകണേ അല്ലാ. ആ പ്രിയപ്പെട്ട സഹോദരങ്ങൾ അവരുടെ കുടുംബത്തിൽ എല്ലാ മേഖലകളിലും നീ ബറക്കത്ത് ചൊരിയണേ അല്ലാ. ഖൈറിന്റെ വാതായനങ്ങൾ തുറന്നു നൽകണേ അല്ലാ. നിന്റെ ദീനിനെ നെഞ്ചോട് ചേർത്ത് പിടിക്കുന്നവരാ, ആലിമീങ്ങളെ മുതഅല്ലിമുകളെ മഹബ്ബത്ത് വെക്കുന്നവരാ. അതിന്റെ ഫലമെന്നോണം നീ അവരെ സ്നേഹിക്കണേ അല്ലാ. റഹ്മുർ-റഹീമായ റബ്ബേ, എപ്പോഴാണ് മരിക്കുന്നതെന്നറിയില്ല, ഈമാൻ സലാമത്താക്കണേ അല്ലാ. ഈമാൻ സലാമത്താക്കണേ അല്ലാ. പെട്ടെന്ന് വിളിക്കല്ലേ അല്ലാ. നിന്റെ മുമ്പിൽ സമർപ്പിക്കാൻ മാത്രം കർമ്മങ്ങളില്ല അല്ലാ. റഹ്മുർ-റഹീമായ റബ്ബേ, കരുണാവാരിധിയായ അല്ലാ, ഞങ്ങളുടെ കുഞ്ഞുമക്കളെ നീ യതീമുകളാക്കല്ലേ അല്ലാ. ഞങ്ങളുടെ പൊന്നുമക്കളെ നീ യതീമുകളാക്കല്ലേ അല്ലാ. ഞങ്ങൾ ജീവിച്ചിരിക്കുമ്പോ ഞങ്ങളുടെ പൊന്നുമക്കളുടെ മയ്യിത്ത് കാണേണ്ട ഒരവസ്ഥ തന്ന് പരീക്ഷിക്കല്ലേ അല്ലാ. റഹ്മുർ-റഹീമായ റബ്ബേ, ഞങ്ങൾക്കെല്ലാവർക്കും ആഫിയത്തുള്ള ദീർഘായുസ് നിന്റെ ത്വാഅത്തിലായി നൽകണേ അല്ലാ. പടച്ചവനേ, എത്രയോ മുത്തഅല്ലിമുകൾ ആലിമീങ്ങൾ ആമീൻ പറയുന്നുണ്ട്. നല്ല ദീനിനോട് സ്നേഹമുള്ള സഹോദരങ്ങൾ സഹോദരിമാർ, അല്ലാഹുവേ, എല്ലാവരുടെയും ആമീൻ നീ സ്വീകരിക്കണേ അല്ലാ. നീ കബൂൽ ചെയ്യണേ അല്ലാ. മരിക്കുന്നതിന് മുൻപ് കഅബമൊന്ന് കാണാൻ, സഫാ മർവക്കിടയിലൊന്ന് സഅയ് ചെയ്യാൻ, ജംറകളിലൊന്ന് കല്ലെറിയാൻ, മഖാമു ഇബ്രാഹീമിന്റെ മുമ്പിലൊന്ന് നമസ്കരിക്കാൻ, ഹജറുൽ അസ്വദൊന്ന് പാരിപ്പുണർന്ന് ചുംബിക്കാൻ, അവസാനം നിന്റെ ഹബീബായ താജുൽ അവ്വലീന വൽ ആഖിരീൻ മുഹമ്മദുർ റസൂലുള്ളാഹ് ഹബീബായ തങ്ങളുടെ റൗളയുടെ ചാര നിന്നിട്ട് ഖൽബ് പൊട്ടി അസ്സലാത്തു വസ്സലാമു അലൈക യാ സയ്യിദി യാ റസൂലല്ലാഹ്. ഖൽബ് പൊട്ടിയിട്ട് ഹബീബായ തങ്ങൾക്ക് കോടാനുകോടി സലാം വർഷിക്കാൻ ഞങ്ങൾക്ക് നീ ഭാഗ്യം നൽകണേ അല്ലാ. പലയാവർത്തി തൗഫീഖ് നൽകണേ അല്ലാ. മദീന കാണാതെ മരിപ്പിക്കല്ലേ അല്ലാ. മരിക്കുന്ന സമയത്ത് ഇബ്ലീസ് ശർറുമായി വരുമ്പോ പടച്ചവനെ ഈ സദസ്സിന്റെ ബറക്കത്ത് കൊണ്ട് കാവൽ നൽകണേ അല്ലാ. ഹബീബായ സയ്യിദുനാ റസൂലുള്ളാഹ് സയ്യിദുനാ റസൂലുള്ളാഹ് സല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലമ തങ്ങളുടെ പുഞ്ചിരിക്കുന്ന പൂവദനം കണ്ട് ഈ ലോകത്ത് നിന്ന് വിട പറയാൻ സൗഭാഗ്യം നൽകണേ അല്ലാ. നാളെ ഖബറിൽ, കൂരിരുട്ട് നിറഞ്ഞ ഖബറിൽ ഞങ്ങൾ തനിച്ചാകുമ്പോ ഹബീബിന്റെ മദ്ഹ് കൊണ്ട് ആ ഖബറിടം നീ അലങ്കരിക്കണേ അല്ലാ. ഈ സ്വലാത്തുകളുടെ ഫലം, ഈ സ്വലാത്തുകളുടെ ഫലമെന്നോണം ആ സ്വലാത്തുകളുടെ നൂറാനിയത്ത് കൊണ്ട് ഞങ്ങളുടെ ഖബറിടം നീ പ്രകാശിപ്പിക്കണേ അല്ലാ. ഈ ദുനിയാവിലെ ചൂട് പോലും ഞങ്ങൾക്ക് താങ്ങാൻ കഴിയുന്നില്ല റബ്ബേ. ഈ ഭൂമിയിൽ നിന്ന് ഏതാണ്ട് 15 കോടി കിലോമീറ്റർ അപ്പുറയുള്ള സൂര്യന്റെ ചൂട് പോലും ഞങ്ങൾക്ക് സഹിക്കാൻ കഴിയുന്നില്ല റബ്ബേ. ആ സൂര്യനെ ഞങ്ങളുടെ തലക്ക് മുകളിൽ ഉദിപ്പിക്കുന്ന ഒരു ദിനമുണ്ടെന്ന് റസൂലുള്ളാഹ് സ്വല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലം ഖുർആൻ ഓതി ഞങ്ങൾക്ക് പഠിപ്പിച്ചു തന്നിട്ടുണ്ട്. അല്ലാ അല്ലാ, ആ ഭീകരാന്തരീക്ഷത്തിലും ഹബീബായ സയ്യിദുനാ റസൂലുള്ളാഹ് അവിടുത്തെ തണൽ ഞങ്ങൾക്ക് നൽകണേ അല്ലാ. ഞങ്ങളുടെ ഉമ്മ ഞങ്ങളെ നെവർ മൈൻഡ് ചെയ്യുമ്പോ, ഉപ്പയോ ഇണയോ സന്താനങ്ങളോ ഞങ്ങളെ തിരിഞ്ഞു നോക്കാതെ നിൽക്കുമ്പോ, അനലഹാ മക്കളെ നിങ്ങൾക്ക് ഞാനുണ്ടെന്ന് പറഞ്ഞോടി വരുന്ന മുഹമ്മദുർ റസൂലുള്ളാഹ് സല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലമ തങ്ങളുടെ ശഫാഅത്തിൽ ഈ മജ്ലിസിന്റെ ബറക്കത്ത് കൊണ്ട് ഞങ്ങളെ നീ ഒരുമിപ്പിക്കണേ അല്ലാ. ഞങ്ങളെയും ഞങ്ങളിൽ നിന്ന് വിട പറഞ്ഞവരെയും നിന്റെ സുന്ദരമായ സ്വർഗീയ ലോകത്ത് ഹബീബായ റസൂലുള്ളാഹ് സല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലമ തങ്ങളോടൊപ്പം നീ ഒരുമിപ്പിക്കണേ അല്ലാ.
അവസാനം ആ സ്വർഗത്തേക്കാൾ വലിയൊരു അനുഗ്രഹം അത് ഞങ്ങളെ പടച്ച റബ്ബായ നിന്നെയൊന്ന് കാണലാണല്ലോ അല്ലാ. നീ ഞങ്ങളിൽ നിന്ന് മുഖം തിരിക്കല്ലേ അല്ലാ. പടച്ചവനേ അർ-റഹ്മാൻ, നീ കാരുണ്യവാനാണല്ലോ റബ്ബേ. ഈ സാധുക്കളിൽ നിന്ന് നീ നിന്റെ മുഖം തിരിക്കല്ലേ അല്ലാ. നിന്നെ കാണാൻ ഞങ്ങൾക്ക് വല്ലാത്ത കൊതിയുണ്ട് അല്ലാ. നിന്നെ കാണാൻ ഞങ്ങൾക്ക് സൗഭാഗ്യം നൽകണേ അല്ലാ. റഹ്മുർ-റഹീമായ റബ്ബേ, നീ ഞങ്ങളുടെ സദസ്സ് ഖബൂൽ ചെയ്യണേ അല്ലാ. റബ്ബനാ അൻത വലിയുനാ ഫിദ്ദുനിയാ വൽ ആഖിറ വലാ തുഖയ്യിബ് റജാനാ വലാ തുളയ്യ ദുആനാ വലാ തറുദ്ദന്ന ഐദിയനാ ഖായിബീൻ. പടച്ചവനെ, ഞങ്ങളിൽ നിന്ന് വിട പറഞ്ഞവർക്ക്, വിശിഷ്യ ഞങ്ങൾ ആരുടെ പേരിലാണോ ഒരുമിച്ച് കൂടിയത് അവർക്ക് ഈ സദസ്സ് കണ്ട് സന്തോഷിക്കാനുള്ള സൗഭാഗ്യം നൽകണേ അല്ലാ. എന്തു പ്രയാസം ഖബറിലുണ്ടെങ്കിലും ഈ നിമിഷം തന്നെ സൗഖ്യം നൽകണേ അല്ലാ. സുഖം നൽകണേ അല്ലാ. സമാധാനം നൽകണേ അല്ലാ. സമാധാനം നൽകണേ അല്ലാ. അവരുടെ കുടുംബാദികൾക്ക്, വിശിഷ്യ അവരുടെ സന്താനങ്ങൾക്ക് ഖൽബിൽ നീ ക്ഷമ നൽകണേ അല്ലാ. ആ ഉമ്മയെ ഓർത്ത് എപ്പോഴും കരയുന്ന ഉസ്താദെ, ഉമ്മയെ കുറിച്ച് ഓർത്തപ്പോ എനിക്ക് നിൽക്കാൻ കഴിയുന്നില്ല, പ്രഷർ അടിച്ച് വീണു പോകുന്നത് പോലെ എന്ന് പറഞ്ഞ സഹോദരങ്ങൾ, അല്ലാഹുവേ, ആ സ്നേഹത്തിന്റെ ഫലമെന്നോണം പടച്ചവനെ ആ ഉമ്മക്കും കുടുംബത്തിനും നീ സ്വർഗീയ അനുഭൂതികൾ ദുനിയാവിലും ആഖിറത്തിലും നൽകണേ അല്ലാ. ഞങ്ങളെയും ഞങ്ങളിൽ നിന്ന് വിട പറഞ്ഞവരെയും അഷ്റഫുൽ ഖൽഖായ റസൂലുള്ളാഹ് സ്വല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലമ തങ്ങളുടെ ഖദമിലായി ഒരുമിപ്പിക്കണേ അല്ലാ. ആമീൻ ആമീൻ ബിറഹ്മതിക യാ അർഹമർ റഹീമീൻ ബിഹഖി സ്വല്ലല്ലാഹു അലാ മുഹമ്മദ് صلى الله على محمد صلى الله عليه وسلم. اللهم صل على محمد يا رب صل عليه وسلم. صل على